السلام عليكم، مرحبا بكم. فيديو جديد، لقاء جديد ووصفة جديدة. الوصفة اللي جبتها لكم اليوم هي وصفة معقودة البطاطا. بزاف بنينة، هايلة، سريعة التحضير، وبزاف بزاف بزاف سهلة. واش نقول لكم؟ تبعوا الفيديو ديال اليوم وتشوفوا كيفاش نخدم المعقودة ديالي والحلة ولا اللوك جديد اللي حنمدو للمعقودة ديالنا، على باب اللي حتعجبكم. ما تبخلوش علينا بليجان. اللي ما راهوش ابوني ما عليكم غير تهبطوا لتحت وتابونيو. يلا معايا شوفوا كاع الوصفه ديال اليوم. هكذا جي رامي لي زانغريديون كو جو افوار بوزوان بور المعقوده دو بوم دو تير. المعقوده ديال البطاطا ديالنا انا هنايا خدمت كميه ماشي كبيره، كميه اللي تكون صغيره. هنا ديت زوج حبات بطاطا اللي كنت غليتهم داخل الماء وكرازيتهم. هنايا جي بري دو pommes de terre, elles sont moyennes, elles sont pas grosses les pommes de terre, et je les ai cuits dans l'eau et je les ai écrasées. Vous pouvez les cuire aussi à la vapeur. تقدروا تطيبوهم تاني فوق الكسكاس تاني جبنان. كيما نسحق تاني حبة بيض un œuf et 4 fromages du genre de vache qui rit. حبة بيض و4 فرماجات ولا المثلثات ديال الفرماج. انا خدمت هنا بالمثلثات، تقدروا تخدموا باي نوع واحد اخر ديال الفرماج. كيما نسحق تاني لو بيرسيل ولا المعدنوس، سنينه توم ولا ينغوستاي et les épices que je vais avoir besoin. Je vais avoir une cuillère à café du cumin, pareil du curcuma, pareil du paprika et la moitié d'une cuillère à café de poivre noir et un peu de sel. نسحق شويه ملح، نص مغرف قهوه فلفل كحل، مغرف صغير فلفل احمر ولا فلفل عكري، مغرف تاني صغير ديال القهوه ديال الخرقوم ولا الكركم. كيما نسحق تاني ملعقه صغيره ديال القهوه ديال الكمون. نبداو على بركه الله هاد الوصفه غير هكذا. هذيك البطاطا تكون كرازيتها كومبليتمون. دوك انا ماليه غير باش نجيب هذيك السنينه ديال الثوم جو لا غابي. غير هكذا. rajoute le persil, on va le couper en tout petits morceaux. هذاك المعدنوس نقطعوه كاع هكذا صغير. هذيك الحبابات تاني نزيد نضربها ونحطها. دونك لا جو في لا راجوتي aussi dedans comme ça. Et maintenant, je rajoute le reste de mes épices. هكذا نزيد كاع هذيك العطريه ديالنا ونخلطها هكذا. هذيك البطاطا حتدي لي كاع البنه ديال هاد العطريه ديالنا. Je rajoute le fromage. Vous pouvez mettre le fromage que vous voulez. Et si vous n'avez pas, c'est pas essentiel. C'est juste il va rajouter un très bon goût pour notre pomme de terre. هكذا نزيد هذاك الفرماج ديالي هكذا باش يزيد له بنه للبطاطا ديالنا ولا المعقوده ديالنا. الا ما عندكمش ما لازمش تزيدوه، ماشي لازم عليكم تزيدوه، غير هكذا هكذا باش تزيد لها بنه البطاطا ديالنا. نخلطها بيان، نغطيها ونحطها داخل الثلاجه على الاقل نص ساعه هكذا باش البطاطا ديالنا تكتسب لي كاع الذوق تاع البهارات ديالنا ونبداو في الخدمه ديالها. دونك جو في
la mélanger bien pour que ça soit tout homogène. Et après, je vais la couvrir et je vais la mettre au frais au moins une demi-heure. Comme ça, les pommes de terre, elle va récupérer le goût des épices qu'on a mis. من بعد ما كملت هذيك البطاطا وحطيتها داخل الثلاجه ولا داخل الفريجيدير باش تبرد لي. Donc j'ai mis les pommes de terre et les épices dans le frigo pour qu'ils vont refroidir et en même temps ils vont être bien mijotés et marinés dans les épices. Maintenant je prépare en fait la couche que je vais rajouter en haut. Donc نزيد هذيك الطبقه الفوقانيه هكذا اللي حتحمي لي البطاطا ديالي سينو تفتح لي داخل المقله. انا دوكا معليه هي مالديه غير باش نخدم بالفارينه. Là, je vais utiliser de la farine, mais c'est comme une petite quantité que j'ai utilisée. Donc, je vais utiliser que la moitié du verre de farine. أنا الكمية اللي درتها تاع البطاطا صغيرة. Donc, نزيد غير نص كاس ديال الفارينة. نزيد الماء تاني نسحق de l'eau, un peu de persil, un petit peu de sel, du poivre noir, du gingembre, paprika, curcuma et du cumin. Donc, نزيد نعطر كاع هاد الفارينة ديالي. Donc, نزيد ندير فيها المعدنوس، فلفل كحل، سكنجبير، فلفل احمر ولا فلفل عكري، الكركم، الكمون وشويه ملح. انا معليه غير باش نجيب في طبسي ولا في وعاء dans un petit récipient ou une assiette. Je vais mettre de la farine. Je rajoute tous mes épices dedans. Comme ça. Et je rajoute l'eau. ونزيد لها الماء. هكذا ونفس الشيء نزيد نخليها داخل الثلاجه قيس ما ترفد لي كاع يتيك هذاك البهارات ديالي كاع يمدوا الذوق ديالهم داخل الفرينه والماء ديالي. دونك جو في لا ليسي اوسي mariner et reposer au frais en même temps que les pommes de terre et après je vais commencer. شوفوا وجدت كاع المكونات اللي نسحقهم. هذيك البطاطا من بعد ما خليتها داخل الثلاجه اللي بيان ماريني. دونك انايا نبدا نخدم لي بول ديالي. هاد المعقوده انا راني حابه نفرسيها. الى فارس تقدروا ديروا اللي حبيتوا. انا راني حابه ندير بالزيتون بالفرماج كيما نقدر ندير تاني ناتشور. هكذا نلمها غير بشويه نزيد لها شويه بطاطا هكذا. نديرها ان بول ندخلها داخل هذيك الفرينه اللي خدمتها من قبل هكذا. يوم ان طون نجيب لا شابلور ونديرها من الفوق. اللي ما عندوش لا شابلور يقدر يدير يحكم الخبز ويحمصو غير هكذا كيما راكم تشوفوا. ونزيد نخدم واحده اخرى بالفرماج ونزيد ندير واحده اخرى بالناتشور ما فيها والو. كيف كيف نوجد لو فرماج ديالي هكذا. نفس الشيء نحكم لا بيوري ديالي بيدي. نجيب موس ونقطع شويه فرماج un peu de fromage et je rajoute un peu de pommes de terre هكذا. لازم هذا الفرماج يتغطى لنا complètement. Il faut couvrir complètement le fromage comme ça quand il arrive dans l'huile il va pas sortir et il va pas fondre. Comme ça on va avoir un cœur bien fondant mais pas à l'extérieur. نفس الشيء ندخلها داخل هاد الفرينه ديالي مع لي زيبيس
Et pareil, je vais la mettre dans la chaleur. غير هكذا. Je finis le reste ديال لا بوري ديالي ونعاود نولي لكم. من بعد ما كملتهم كاعتين دوك نجيبهم ونسخن الزيت. دونك je vais chauffer l'huile et je vais les bien façonner comme ça ils vont prendre une belle forme de boule et je vais les mettre dedans هكذا ونحطوهم داخل الزيت. لازم يكون سخون ونطيبوهم. غير هكذا ونقعدوا نقلو فيهم. طيابهم سهل ما فيه حتى حاجه غير هذيك الحبابير لازم طيبلي. Donc je les surveille pour avoir une belle cuisson. La cuisson est rapide. Comme vous le savez, j'ai qu'un œuf à cuire. Le reste tout est cuit. غير هكذا ونطيبوهم بالبلاطي. كيما راكم تشوفوا المعقوده ديالي راهي واجده طايبه بنينه مزينه. واش نقول لكم ما علينا غير باش ندخلوا عليها دوكا. Donc comme vous voyez les maquda elles sont bien prêtes, cuites, décorées. Je vous ai dit dès le début on va donner un nouveau look pour mes maquda. Ben on l'a donné, on a fait ce qu'on peut mais ça reste toujours le même goût. دوق نفسه ولكن المعقوده بدلنا لها الشكل ديالها. هنايا درت لها الفرماج درتهم على شكل بريدات. Donc j'ai mis le fromage fondu que j'ai découpé avec des empreintes de fleurs. Et chaque maquda j'ai fait, celle-là c'est aux olives, donc j'ai fait un petit rappel avec une olive en haut, comme ça on sait que celle-là c'est aux olives, celle-là c'est au fromage pareil. Donc chaque maquda avec le goût que j'ai rajouté et avec un petit rappel en haut. كيما راكم تشوفوا المعقوده كملناها. ما عليكم غير باش تجربوها وترجعوا لي بالاخبار. بقاو على خير مع وصفه جديده ان شاء الله.